سلام پہنچے سارے دوستاں تے بھراواں کوں، تے امید ہے تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ نویں ویڈیو اچ کرینا میں تہاکوں welcome. اڄ دی نویں ویڈیو مزیدار شروع کرینے۔ تے اڄ دا موسم جیڑھا ہے او بڑا وی آئی پی شاندار ہے پیا۔ دھپ چھاں والا موسم ہے، کہیں ٹائم بادل آ ویندن، کہیں ٹائم دھپ آ ویندی ہے۔ 8، 9 ڄہاڑے، 10 ڄہاڑے تھی ڳئے تقریباً بارش کینی آئی۔ تے ہر کہیں جیڑھا نا مکئیاں وہا لئیاں۔ اے جیڑھی مکئی ہے، اے بارش دے وچ ہی لائی ہے بندہ۔ اے ݙیکھو نا، وچ سارا گھاہ تھیا پیا ہے۔ سپرے تاں کیتی نا گند آلی، پیلی پیلی تھئی پئی، لیکن والی نکلا پیا ہے گند تے مکئی وی نکلی کھڑی ہے۔ اے 4، 5 ڄہاڑے پہلے لڳی ہے۔ اے ساݙی وی ݙو کنالیں اچ چوپا لڳ ڳیا ہئی پرسل جواراں، تے حالی نکلا کائنی، تقریباً ݙو جواراں، ترے جواراں بعد نکلسی۔ 10 ڄہاڑے تھی ڳئے تقریباً، موسم بالکل صاف ہے پیا۔ جھڑ بݨ تاں ویندا ہے لیکن بارش کائنی آندی۔ اڄ وی بݨا ودا ہے، دھپ چھاں تھیندی ودی ہے، لیکن بارش والا ماحول کائنی۔ اسے وجہ توں ہر کہیں ڄݨے زمیناں بݨ تے ہر کہیں مکئی شکئی لا لئی سر۔ اے آواز کیسے دی آندی پئی، چیک کرو۔ موسم بݨا کھڑا ہے بڑا وی آئی پی تے مزیدار، تے اساں ویندے پئے ہݨ تلے 14 اگست دا سامان لوݨ۔ جھنڈے جھنڈے لیسوں۔ کیویں؟ ہیں؟ ہاں۔ اچھا والا۔ نہیں، یہ نہیں چاہیے۔ اے جھنڈیاں لائی کھڑے ہیں، جھنڈیاں۔ پچھاں ݙیکھیں، پچھاں ابو بکرا۔ اڳے جیڑھا ہے نا، میں مامے ہوراں کول وینا میں، تے اڄ ماما ہوری میرے تے ماما تے اسلم جیڑھا ہے نا، اے اڄ آ ڳئے۔ کیا ہوا؟ یس سر۔ پہلے اتھے کر کھانے کلفیاں، اس توں بعد والا اڳاں ویسوں۔ اخبار شخبار کوں نویں خبر پڑھو آسا جی۔ کیا حال ہے؟ جی بھائی، آپ کو اچی پڑھ، پتہ لڳے نویں خبر دا۔ 14 اگست والی پڑھ دے۔ اچھا۔ جی، آپ کو کیا چیز ہے؟ اچھا۔ سارے بھیݨ بھرا کٹھے کرے۔ سارے بھیݨ بھرا کٹھے کرے۔ کابل سے طالبان آ رہے ہیں۔ ٹھیک ہے۔ وزیر دفاع۔ کابل سے؟ کابل سے۔ واہ، صحیح، پہلا نمبر میرا لڳ ڳیا۔ چراری کیا جگہ؟ جشن آزادی مبارک۔ اے سئیں، اساں میں پہنچے حال اے سئیں دریا دے نال والی وستی ہے بھئی، کچے گھر تے ادھے کچے تے ادھے پکے۔ اے کماندا کھڑوتا ہے ہک بھائی۔ اس بعد والے اڳاں بناں شروع تھی ویندا ہے۔ بھائی اساں دریا تے آ ڳئے سے، اے نظر آندا پیا۔ اے دریا پیا وے۔ او جھنڈے لڳا کھڑے۔ کشتی دا منگائی کھڑے۔ ٻیڑی کشتی ہے۔ ہاں۔ وہ آئی کھڑی ہے۔ چل آپے چڑھ جا۔ کشتی ویندی پئی، بندہ پار لے ویسی۔ پاݨی بڑا جھکا ہے، ݙیکھو نا، بانس پورا تلے ویندا پیا، بالکل ہو ڳیا۔ اے اتھے کر چھپری بݨی کھڑی ہے بندیاں دے انتظار واسطے، تے اݙو کرو چھپری تے کائنی، لیکن اݙو کرو جگہ ہے، اتھے ول بندے انتظار آ کھڑے ہن۔ اے آیا کھڑا ہک بھائی۔ اچھا، توں لڳدا دریا تے آیا ودیں۔ میکوں لڳدا توں دریا تے آیا ودیں، ایویں نا؟ اچھا۔ آ خیال کریں دریا دی خوشی ول۔ اے ڈھویا تاں پہلے لکیر پوندی اتھے گر۔ چاچا نلکا چلدا ہے؟ چلاں میں۔ ماہر اسلم صاحب۔ ریتاں بݨائے ہونے۔ کیڑھی موسم آیا جو بڑے گھر ہونے نے؟ دریا دی سپیڈ چیک کرو، بڑی سپیڈ نال پاݨی آندا پیا۔ اے کتنی پکی زمین ہے پئی، واندھڑ زمین ہے، واہیاں دی زمین ہے، لیکن ول وی دریا جیڑھا نا اتھوں کٹی کھڑوتے، آپ دے اندر ولائی ویندا زمین۔ اے ݙیکھو نا، اے ساری کٹی ڳئی۔ ایندے برابر آئی جیویں اے پئی۔ دریا دی سپیڈ چیک کرو، سپیڈ، کتنے سپیڈ نال پاݨی آندا۔ ہوا وی ڈاؤن the ہے، ہوا دی وجہ توں وی بڑی سپیڈ ہے پئی دریا دی۔ اے چاچا جیڑھا ہے نا، اساں کھڑوتے ہاسے تے پرلی سائیڈ توں کشتی ڳئی ہے نا، تے کشتی دے وچ او تھی ڳئی پنچر، تے او پنچر لیندا پیا کشتی دے وچ۔ اے پاݨی دے وچ کھڑی ہے کشتی، دریا چلدا پیا وے، تے اوکوں پنچر لیندا پیا کشتی کوں۔ لیندا پرلی سائیڈ توں پیا، اوروں لاوے نا۔ ہاں، ول ݙکھاواں، ایں دور تھی ویندا۔ کشتی ہݨ واپس ہی آندی پئی ہے۔ چار پنج ذالیں ٻیٹھے ہن، انہاں کوں اتھوں چا تے واپس لے ویندے۔ اتھے پہلے اساں اتھے کھڑے ہاسے چھپری کولوں، تے اتھے ونڄ رکسی۔ تے اساں ہݨ ویندے پئے واپس۔ یارو تے دوستو تے بھراؤ، ویڈیو کوں لائک we کر چھوڑا کرو تے چینل کوں سبسکرائب وی کر لو لازمی، جے اگر تساں نہیں کیتا ہویا تاں۔ ہاں، اے بھائی یار تاں پیارے اتنے بلا پاندے اساں آئے ودے ہیں۔ سارا کجھ خیال کرو تساں۔ ساݙی ویڈیو تساں لائک نہیں وے کریندے، چینل نہیں وے سبسکرائب کریندے یار۔ ویڈیو چیک کر کے۔ علاقہ تہاݙا ہے۔ اے جی علاقہ تہاݙا ہے نا۔ تے اساں ہݨ ویندے پئے ہیں جلے کجھ کھاوݨ پیوݨ۔ تے انشاءاللہ ݙیہدے ہیں کیسا لڳدی ہے، واپس وی منظر بڑا وی آئی پی آندا پیا ہے۔ سورج ݙیکھو نا غروب تھیوݨ والا تے بڑا وی آئی پی۔ اے کے کیتی کھڑے نے؟ ٹرانسفارمر پہ لݙے نے۔ ہݨ اساں کھاوݨ آئے ٻیٹھے ہیں برگر۔ تے برگر کھا تے بعد میں میں آ ڳیا آپ دے گھر واپس، تے او وی چلے ڳئے ہن۔ تے اڄ دی ویڈیو دی کرینے اینڈ۔ میری ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں لائک کریسو تے چینل کوں سبسکرائب کریسو۔ تے انشاءاللہ تہاکوں ملسوں اڳلی ویڈیو اچ۔ اللہ حافظ۔